او دا دا ته چې دا وای چې پاکستان کې مهنګای ده زم وای مهنګای ده ما ته کس چې نه پاکستان میں پرانے پاکستان میں کیا فرق ہے میں پرانے پاکستان میں پرندے اڑتے تھے نئے پاکستان میں پیٹرول اڑ رہا ہے اور الحاج زی قدر زی وقار لائق صد احترام خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں ہے بس ٹھیک ہے سب نے کہنے گھبرائیں گے نہیں بولو گھبرائیں گے وزیر کی بات ماننی پڑے گی گھبرائیں گے گھبرائیں گے توجہ دیو جنا حضرت سے اللہ رکے چراش توجہ دیو جنا چھ کم سی زنا خرافات دی اگین بائیکاٹ رکے کم سی سر چھ زما سوسائٹی خرابی گی معاشرہ خرابی گی اگین بائیکاٹ رکے پاگی کنٹرول کنٹرول او دا معاشرے دے اصلاح خبری کو خا اصلاح معاشرہ دا کم پلار چیزو لے پیسی ور کی ورشہ بچی مال سرگٹ روڑا دا پلار دا بچی مستقبل جوڑی کا تباہ کئی ہے او آیا او دا ستا بچی چھ بار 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 تالا سرگٹ روڑی دا سرگٹ نا نفرت پیدا کی کا محبت او دا کم مشران چھ دا معشومان پا مخ کی نسوار کئی او دا معشومان دل نسوار روڑی اسے لگ دا اللہ دا پارا ہوایا چھ تا دا معشومان پا وقت کی نسوار کئی کاکا نند دا نسوارو خیرے ورز دے انٹرنیشنل توبہ در باندیو باسم آو نقد نقد توبی و باسو خوا ارادیم نوری نمانم پا ارادو خم تبلیغین لازم رو باسو امیر سیب سلور میں آشتی ولی کا ارادہ دا چلو لی کا امیر سیب ارادہ دا شل کالو شتی ارادی کے دا خیرن بچیا چرتا سی روزی لملا نڑی توجہ ارادی میرادی نمانم نقد نقد پا رمضان کے بس یہ روزہ سوک سوک لگئی تو خلا سوچت مکہ جدر پسی در شمزا دستاز زور گو رمضان تسکے اور ستاسو شبی جمعی کا شبی تواری شبی توار لبا سوک سوک زی دا تجاشی چاہ لاس نیدو چت کرد توائم خیرن بچیا نتب دے توار پشپا کور کسو تو رو کہ ما تا معلوم نہیں اسے اوڑا راوڑا کانا سے پزول توجہ بس نخد نخد توبی و باسے اور ڈبل زیرو پشان توبہ خواب